uffata kana obboleeyyan teessan tan kiristaanaatiif kennitan. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله وأن عيسى عبد الله ورسوله وأنا من سيجي كنا فانو رمضان رسول ربي توكيجا akan gabbara marabbi tokkicha malee hin jiru akan gabbaraman rabbi tokkicha malee hin jiru nabiyyu muhammad ergama rabbi akkasuma yesuus kiristoos illee ergama rabbi maashaallah islaamummaa fudhatanii jettanii وكجيل كرام نبي محمد نقاف رحمني كي من بلا عدد الراجرات وأما سمي بردي وتوسان وردفتي الدنيا نكون هندي ربكم بي ألفا سلا دوا قبدي أدلي تجري راسلا تلت أرضين جال خلق محمد كما إن سوجاني جال خلق محمد أنا نفرقت رحمتاني نبي ربي محمد أميني الدنيا دا فرقت رحمتاني مهندام